بسم الله الرحمن الرحيم، اللهم صل على محمد وآل محمد. السلام عليكم ورحمة الله وبركاته. طلبة الصف السادس الإعدادي الأعزاء، بالنسبة إلى إعلان نتائج الصف السادس الإعدادي بفرعه العلمي والأدبي للعام الدراسي 2025 2024 2025 راح يكون هذا الأسبوع إن شاء الله خلال يوم إلى يومين حسب ما أعلنته وزارة التربية. حتى تظهرون رابط إعلان النتائج الخاص بالصف السادس الإعدادي، تنضمون إلى قناة التليجرام اللي راح يكون رابط قناة التليجرام في وصف الفيديو. بعد راح يطلع لكم هذا المنشور الخاص برابط إعلان النتائج، تضغطون على الرابط اللي أمامكم يكون راح يفتح لكم رابط عرض النتائج. فور رفع النتائج الخاصة بالصف السادس الإعدادي راح تكون مرفوعة هنا، تقدرون تحصلون رابط التحميل الخاص بالنتائج الصف السادس الإعدادي فرعه العلمي والأدبي لجميع المحافظات: نينوى، ديالى، الكرخ الأولى والثانية والثالثة، الرصافة الأولى والثانية والثالثة، النجف وذي قار والقادسية وصلاح الدين، واسط، أربيل، السليمانية، دهوك، الأنبار، بابل، البصرة، كربلاء، كركوك، ميسان، المثنى. جميع النتائج راح تكون مرفوعة بشكل رسمي على الموقع الرسمي لمنصة التوجيه التعليمية. رابط الموقع راح يكون في وصف الفيديو.